نبي دا وزيدي علي
ترجمة
بابا جی ایک شعر پیش ہے اگر پیر سید علی شاہ اس کائنات پہ ہوئے تو کوئی تے ہے جڑا انہاں جیسا لگدا ہوئے گا کوئی تے ہے جڑا انہاں جیسا لگدا ہوئے گا ایک تصویر نہیں ہو سکتی لگدی ہے بابا جی ایک تصویر تے نہیں ہو سکتی لیکن جڑی دوسری تصویر ہے وہ لگدی ہے شیر پیش ہے نصیری خان کا